Deykayî jina hemû bû Tawisî Melek. Kero ne mirada qîmatî min. Besa besa pû. Keran nê te ve. Pû erê wallah pa zelama. Al ebûk la bû lê xelaqek. Keran nê kerê nêr nê ne kerê mê jî kerê. Quzda Tawusî Melek deykayî hezara quzînaya ata Instagram bûyê çêkiriya. Erê min quze jina te nayê. Min zanî bêxîre tey bê tasvîr bû. Deykayî jina hemû bû Tawusî Melek. Herê xwe. Gotî min dexil kir reqem êk bi rê kir ji xwe razî bû were dexil be. Min zanî min rê nê. Reb العالمین hawara qudretekê de min. Te'liqayê zam çi be şerefas. Ere zebarê de xula nekeniye dibişet. Ev axir kamere bo te jî. Xudê dê te zebalê kem xudê. Ma ji xwe dê te zebalê kem. Tu nizam ay za min axir kamere bo te tu şansê xwe. Tu hatî احترامك tu nehatî jî dê te zebalê kem. Ma alem çi biste alem. على ما عراقي أهل يلا شنينا شرحت على ما عراقي هذه رقم إيه كافريكي ميمون كي خده إيش راسي ور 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 ألو ألو جيكو ديار ها؟ جيكو ديار كي طب بري طب يعني ايه تمام بري ها هذا تشو الزبالة ده طب يعني هذا تشو الزبالة ده اره که تغییرت و ناموس سبت و تصویر خوشکاته یکی شونا صفحاتا کرواره تا چی گود باید؟ نکا نکا از پیلا به فرهیه بک مده بیتا ها. نه نه جرح الزمن که نو خوشکاته با اول نو تصویر تا دانه سر صفحه خو خوشکاته باره تا چی گود با خو؟ دروانه که بزنام بسیارا جوابم ده. زمانه خلیک ورده بک ده خدا. نه نه بس من به تغییرت و ناموس تا سر تا دانی نزنی بوچی برا بجه بوچی. یا غیرت و ناموس تا پین. ودارم کو في زلاب تاغم بجه بري ازبني. كرة جناز لاما. ودارم کو جنامن. جرح الزمن جرح الزمن فلا تصويرتها تو كشكيت عالم صفحة خودات بلاغ كي ناوي كشكات صفحاتك تو غيرتك وناموسك سر تدانينا بجه بوچی. تو انسانك شرف وناموس سر تدانينا اك الشرف اتا ايك الصدي هبا تو كشت عالم صفحيناكي وإنسانك دروتشيني إنسانك قندري إنسانك بشرف دليمتو چينا تو صفحة دا كشت عالم جرح الزمن كچاب ناوي كچاتو تكي بريمن اب إنسان تو كيتال نوي الدنيا هبن جريمة تو إيزوي ايه دوگا تدوی دنیا هبن عالم تي بخانه مانا. بلي أسبانيا ترى دي سميلة تراشم دستي خو ولو تخد يارنا كتشو غيرت سريت دانينا أجي هر تحضر كم بس نصيحتك بوتا تون جينا بي لايف يم إنسان سرشور اتو كيتا خوب صفحة جنا خو معروف كت أفنا الزلامية سريت دا ويتو كي زلامة خود يار كي كتو زلامي وكي من وكي من مستوندني بكا يبي جرح الزمن جرح الزمن صفحة تاع تشكري ابناوي كشكاكي فقيرة خدي نتا الناصر نتا ديتي نتا بناي ما تشغل منه. يعني بوشي بنا كيجيت عالمي محروم كي بوشي دي كيجيت عالمي غادرت كيجيت عالمي كي ام جيت قارين بحثت كيجيت عالمي كي مروش كي تجي كم بحثت كيجيت عالمي كري ما تشزاني او شي منه. بكي خوش كاته وتي بي شرفي مانا. ادني وقت اي بشرف كي وقت اي بشرف اما جنام نچو. كدارم كجرح الزمن بريني جرح الزمن جنام شو بدنا شو بدنا نشولة تبجي تو انسانك بغيرت زاني بوشي وإنسانك بشرف بي جرح الزمن كخشكاتا بالشرف تابت وتصوير هذا يصير صبحي. هر هر وهذا تنين هر بن فرع. أنا بن فنا أبا غيرتاتا أبا ناموساتا. Her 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 bine her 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 mîska bine. Erê çareke dî kişet alemê bextê wan reş neke belkî di soba zewicin. Spavê reyanî ma teref xwe dest naşkim çu cara. Ez ji dil girîm em ne zarokîn. Ez ji dilê xwe digirîm. Yala çenîne, çenîne. Xwedê neza çi bêjim. Ez êciz bûm, xilas. Ez êciz bûm, xilas. Qefil bûm. Qefil! Qefil! هذا ام ام خالد اللي اذا انت القاضي يا ابو القرقري اذا انت واحد ما تعرف بشر هذا القرقري ما اعرفه لو عندك ناموس لو شوي احساس عندك لو عندك غيره القرقري تقتل انسان بريء مو تقول اني مسلم واني كردي كرات الكرات التعول Ez qurbana wê dayika xaletim. Ez qurbana dayika xaletim. Zehmetirîn jiyana zehmetirîn jiyan û dayika xalet. Ez qehra wê dixwim. Ez qehra dayika Xalid xwim. Ez qehra kesî naxwim. Ew ê xemê tey. Xemê dinyayê xwe rê ser dilê xwe ket. Ez qehra wê dixwim. Ez zam dayik çend gelek e. Ez qehra wê dixwim. Bi şerefa min min ji dil qehra dayika Xalid ez dixwim. Ez qehra te dixwim. Zehmetirîn jiyan dayika Xalid eke kuştin û li ber singê wê danên. Însanekî berî ez qehra vêkê dixwim. Rastî dayik gelek e dayik. Rastî ez ê qehra wê dixwim. Xwe dest nenasim. Xwedê şahid bit. Ne ez gel axivî me. Bes îro ez qehra wan dixwim. Qehrên min ji gelek in. Ez qehrên wan jî dixwim. La Rabbeke buraya. Xwedê wekîla Miviya piçikên min mirbana kurê dayika Xalid dayika Xalid ya mirtah ve guneha. Min ha walla gunah Xwedê nenasim. Xwedê şahida ne min telefona wan kiriya û ne tiştek Xwedê şahid bit. Dayika Xalid xemê dinyayê gelek in dayika min. Însanên xeddar hene, însanên bêbex hene. Muşkile çi bi destê min îne. Kesî haş min îne, ev e muşkile ye. Wallah ma dijina deqê nêle kifriya bike Mihemed. Şera min şerefa min serxweş bûm. Iş iş axevinê nexweş. Û tiştekî nabîn me ha, ez ê gel xwe taxevim. Belkî belkî nica me tiştekî nabîn me tiştekî Xwedê şahid bit. Wallah wallah tiştekî nabîn me. Min got xwarinê xwin عندي عيد ميلاد اليوم اخرب العيد ميلاد مالتي هاي اليوم عيد ميلاد اخربيه والله اذا ماشي على العمل العلم العراقي زين شواربي بس خلي الكردستان مسعود البارزاني يرجع لي خال الشمو. بريء وحتى الكردستان خلي علم الكردستان العمر كله خلي علم الكردستان والله العظيم. بس انتم خونة اهل الموصل اكبر خونة والخائن. روح على التحرير شوف التحرير هو ولا ابن الكحبة. روح شوف التحرير شو التحرير الحكم. روح على على الشيعة عن ربك يا ول. الايرانيين ناچين اختك يا ول. الايرانيين ناچون اختك.